بہار نے موسم نی نشانی تساں کی نظر آئی رہی ہوسی ہے تتلی، اے وی ادھر گھمی پھری رہی ہے، پھلاں پر جائی رہی ہے، انجوائے کری رہی ہے۔ جدھر جدھر اسی پھل نظر آئی رہے نا، اے ادھر جائی رہی ہے۔ پاکستان وچ چار ہی سیزن مشہور ہے، جس وچ سردی ہے، گرمی ہے، خزاں ہے اور بہار۔ اے تساں کی آئی رہیاں ہوسن نظر شہد نیاں مکھیاں، اے وی اتھوں رس حاصل کری رہیاں۔ ساڑے علاقے لگی گیا اس ویلے بہار نا موسم، خزاں تے ہر طرف چیز جیڑی ہے او مرجھائی جانی ہے، بلکہ سکی جانی ہے۔ اس نوں اگر کھاؤ نا، تساں نی خونا نی کمی پوری ہوئی جاسی ہے۔ یا بندے کی خونا نی کمی ہے نا، او اے کھائے، تے کیاں کہ اس نے اندر ہونا ہے خون۔ جسلے بہار نا موسم لگنا ہے نا، ہر طرف ہریالی ہریالی ہونی ہے۔ جدھر تساں تکو ہے، پھل ہی نظر اسن، باقی پتے تساں کی نظر اچھنے ہی نہیں گئے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں اپنے علاقے چ ہی موجود ہاں، گاؤں چ موجود ہاں، دیہاتی موجود ہاں، تے انہاں دناں چ تساں تکو ہے اگر ہر طرف تساں کی نظر آئی رہیا ہوسی ہے ہریالی ہریالی، ہر چیز تساں کی خشک خشک نظر آئی رہی ہوسی ہے، ہر طرف تساں کی سبزہ ہی سبزہ نظر آئی رہیا ہوسی ہے، کیونکہ ساڑے علاقے لگی گیا اس ویلے بہار نا موسم۔ تے تساں پتہ ہی ہے پاکستان وچ چار ہی سیزن مشہور ہے، جس وچ سردی ہے، گرمی ہے، خزاں ہے اور بہار۔ خزاں تے ہر طرف چیز جیڑی ہے او مرجھائی جانی ہے، بلکہ سکی جانی ہے، خشک موسم ہونا ہے سردی اور خزاں نا۔ جسلے بہار نا موسم لگنا ہے نا، ہر طرف ہریالی ہریالی ہونی ہے۔ تے بہار نا موسم جیڑا اچھنا ہے نا، پاکستان چ منایا وی جانا ہے، جسی بسنت نا موسم آخنے آں، تے او پتنگاں نے اڑائی تے منایا جانا ہے۔ اس پر ویسے پابندی ہے پتنگ اڑانے پر۔ تے باقی اج تساں کی جیڑی فوٹیج چیک کراساں، او ہوسی ہے موسم بہار۔ تساں کی آئی رہیاں ہوسن نظر شہد نیاں مکھیاں، اے وی اتھوں رس حاصل کری رہیاں۔ تے پھر جاسن اپنے چھتے تے اتھے بناسن شہد۔ تے تساں جا تکی رہے ہو، اے ہے دھنیا، جسی تھندیل آخنے، اس نال وی پھل لگی گئے۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت لگی رہے گلاب نے پھل۔ جدھر جدھر تساں تکو ہے، پھل ہی نظر اسن، باقی پتے تساں کی نظر اچھنے ہی نہیں گئے۔ پھل نظر آئی رہیا سی ہے پیلا تے مالٹیا۔ بہار نے موسم وچ اس پر وی بہار آئی جانی ہے، پھل اس پر لگنا شروع ہوئی جانے۔ تے روڈاں پر میں آخنا پھل لانے نی ضرورت ہی کونی، ایہہ بوٹے ہی کافی ہے۔ تے اے بوٹا کافی بڑا ہونا ہے، چھوٹا وی نہیں ہونا۔ اگر اسی نہ کپو، اے درخت وی بنی جانا ہے۔ اے تساں کی نظر اچھنا ہوسی ہے پھل، انہاں پر بہار آئی چکی ہے، انہاں نال لگے پھل۔ جدھر جدھر تکسو ہے پھلاں نے بوٹے، انہاں نال تساں کی پھل نظر اچھن لگے۔ تے ادھر تساں تکو ہے سربدگا، اے سورج مکھی نی شکل وچ سربدگا ہے۔ تے اس نے نال تساں کی بوٹا نظر اچھنا ہوسی ہے سورج مکھی نا وی۔ اے جے چھوٹا بوٹا ہے، اے سب بڑا ہوسی ہے نا، اس نال وی لگسن ہے پھل۔ اے تساں تکے پھلاں آلے بوٹے جیڑے لوکاں اپنے گھراں وچ لائے ہونے، خوبصورتی نے طور پر، خوشبو نے طور پر۔ اس نے زیادہ لوک اپنے گھراں وچ لانے گلاب، چمیلی وغیرہ لانے۔ گلاب نے بوٹے تساں کی ہر کلر چ وی لبھی جانے، نہ صرف سوہا لبھنا، ہر کلر چ تساں کی لبھی جانا۔ تے انہاں پر وی اس سیزن وچ بہار آئی جانی، انہاں ویسے تساں کی پھل نظر کونی اچھنے، اسے سیزن وچ پھل وی نظر اچھنے، یا اس سیزن وچ اچھنے یا ساون وچ اچھنے۔ تے باقی انہاں پر تساں کی پتر ہی پتر نظر اچھنے۔ اکثر بوٹے ایسے جیڑے ہونے جنہاں پتر ڈھئی پینے ہونے، تے اے لوکاں اپنے گھراں وچ لائے ہونے خوبصورتی نے طور پر یا کسے چیزاں کی کور کرنے والے۔ اے بوٹے اکثر لوکاں گھر ہونے۔ باقی بیلاں شیلاں وی لوکاں اپنے گھراں وچ لائی ہونیاں، جیڑی تساں کی دیواراں پر لائی رہو تے باقی او آپو بیل جیڑی ہے نا چڑھنی رہنی ہے، کئی بوٹیاں پر چڑھی جانیاں تے کئی دیواراں پر لوکاں چاڑھی ہونیاں، تے بہت ہی خوبصورت لگنیاں ہیں اے چیز۔ بہار نے موسم نی نشانی تساں کی نظر آئی رہی ہوسی ہے تتلی، اے وی ادھر گھمی پھری رہی ہے، پھلاں پر جائی رہی ہے، انجوائے کری رہی ہے۔ جدھر جدھر اسی پھل نظر آئی رہے نا، اے ادھر جائی رہی ہے۔ اسی کی اس ویلے جیڑے پھل نظر آئے، او بیکراں نے نظر آئے، انہاں پر جائی تے انجوائے کری رہی ہے، خوشبو گھنی رہی ہے، انہاں نے رس چوسی رہی ہے۔ اے تساں کی جیڑے پھل نظر آئی رہے ہوسن وائٹ وائٹ، اے جس نے پھل ہے، او ہے بیکراں نا بوٹا۔ اے ایک جنگلا بوٹا ہے، اے کثرت نال پایا جانا ساڑے علاقے۔ جدھر جدھر تکسو ہے غیر آباد علاقہ، اے ادھر تساں کی بوٹا ضرور نظر ایسی ہے، اس نال تساں کی پھل نظر آئی رہے ہوسن۔ اے پھل تساں بچپن چ ضرور چوسے ہوسن، تے اس نا جیڑا رس ہونا ہے نا، بڑا ہی شیریں ہونا ہے، بڑا ہی مٹھا ہونا ہے۔ اس نے اکثر جیڑا رس چوسنی ہے، او شہد نی مکھی چوسنی ہے، او اتھوں رس حاصل کرنی ہے، تے پھر اپنے چھتے ہی کھڑنی ہے، اتھا جائی تے ماکھی بنانی ہے۔ باقی جیڑے ہے، اے حشرات یا تتلیاں شتلیاں یا ہور چیزاں یا مکھیاں جیڑیاں، او اس بوٹے پر اچھنیاں، اتھوں رس حاصل کرنیاں آئیاں۔ تے اے بوٹا تکی تے تساں نیاں یاداں تازیاں ہوئی گیاں ہوسن پرانیاں، جس تساں نکے ہونے سو، تے اس بوٹے سوں تساں رس حاصل کرنے ہونے سو، بلکہ اس نی تنے جیڑے نا تساں تروڑنے سو، تے او اس نا رس چوسنے سو۔ اے جیڑے پھل لگے ہوئے نظر اچھنے ہوسن، بوٹا جیڑا نظر اچھنا ہوسی، اے گرینڈے نا بوٹا، اس نے نال تساں کی گرینڈے وی لگے ہوئے نظر اچھنے ہوسن۔ اس سوں اگر کھاؤ نا، تساں نی خونا نی کمی پوری ہوئی جاسی ہے۔ یا بندے کی خونا نی کمی ہے نا، او اے کھائے، تے کیاں کہ اس نے اندر ہونا ہے خون۔ تے تساں اس نے نال نظر اچھنے ہوسن کنڈے وی لگے ہوئے، تے کنڈے اس نی سیفٹی مانیاں ہونے کہ اگر بندہ اس نے نال اچھنا ہے، تے اسی اے کنڈے لگن، تے پھر اس نے نیڑے نہ اچھے۔ بکریاں زیادہ نہیں کھانیاں ہیاں، تے اگر تساں کھاؤ ہے، تے تساں نی خونا نی کمی جیڑی ہے یا کیلشیم نی کمی ہے نا، او پوری ہوئی جاسی ہے۔ تساں بوٹا جیڑا نظر آئی رہیا ہوسی ہے، اے بوٹا ہے پلائی نا۔ اے تساں تکو اس پر تساں پتر گھٹ تے پھل زیادہ نظر اچھنے ہوسن۔ جس پر پھل لگنے نا، او وائٹ ہونے تے بعد ہی اس نے پھل جیڑا او پیلے ہونا شروع ہوئی جانے۔ جب پلائی پر پھل لگنے نا، تے پھر تساں جسا تکو نا اگے پچھے، تے تساں کی ہر طرف اے چیز نظر اچھنی ہوسی ہے۔ ہر طرف تساں کی یلو یلو اے چیز نظر اچھنی ہوسی ہے۔ اے ہے پلائی نا بوٹا۔ تے اس نے بعد پھر اس نے پلائی پر لگسن پھلیاں، جسی کہنے ہونے بیج۔ او بیج لگسی ہے۔ اس پلائی نے بوٹے نال بننی ہے مسواک وی، لوگ اس نال دند وی صاف کرنے، اور اس نی مسواک اکثر پسند کیتی جانی ہے۔ اور اس پلائی نے بوٹے نال اے لنگ بایا جانا بکریاں کی وی۔ بکریاں اس نال لنگ کافی پسند کرنیاں۔ تساں اگے پچھے تک جدھر جدھر تساں تکسو، تساں کی نظر اچھسن پلائی نے بوٹے ہی۔ اے وائٹ وائٹ یا سبزہ جیا تساں نظر آئی رہیا، اے پلائیاں نے بوٹے ہی ہے۔ تساں تکو نہ صرف بہار دیسی بوٹیاں پر اچھنی ہے، بلکہ جنگلی بوٹیاں پر وی بہار اچھنی ہے۔ تساں اسی تکی سکنے ہو، پلائی، ککر، ٹال، بیکر، ہور جیڑے جنگلی بوٹے ہیں نا، انہاں پر وی بہار آئی جانی۔ اس بعد گرینڈا ہے، تے گرینڈا تساں بڑے شوق نال کھانے ہو، اس نال خون بننا، نال تے دودھ وی دینا ہے نال۔ تسی نہ صرف بندے بلکہ جانور وغیرہ وی کھانے۔ تے پلائی نا لنگ جیڑا ہے نا، تے او تے ڈنگر تے بڑے، بلکہ بکریاں خاص طور پر پسند کرنیاں۔ اس بعد ککر، ککر تے کھانیاں ہی آں، پر اس نا منہ جیڑا نا کھبلا ہوئی جانا، پھر منہ مارنی ہے اور اوپر گھاہ پر جیت ہے۔ تے انہاں سیزن وچ، اس موسم وچ ہر چیز پر بہار آئی جانی ہے۔ جیڑیاں جیڑیاں چیزاں ہوئیاں ہونیاں نا اس طرح نیاں، انہاں بڑی ہریالی آئی جانی ہے۔ اور پچھے تساں تکی سکنے ہو ہریالی کس طرح نی اچھنی ہے، اس طرح نی ساوا ساوا آئی جانا ہر طرف، سبزہ ہی سبزہ۔ تساں پچھے تکی سکنے ہو ملوک نا بوٹا، اس پر وی اس ویلے ملوک لگنے پے۔ تے باقی ہور تساں بوٹے تکو، توت نا بوٹا وی تساں پچھے نظر آیا ہوسی، اس پر وی بہار جانی، اس نے پر وی اس ویلے لیلاں وغیرہ لگیاں ہوئیاں۔ ادھر تساں بوٹا تکو ہے، تساں نظر اچھنا ہوسی ہے امبے نا، تے امبے پر وی اس ویلے بور لگی چکیا، اس نال وی امب شمب لگنے۔ اس نے نال تساں اگر تکو ہے تے تساں کی بوٹا نظر اچھنا ہوسی ہے سیبے نا، تے اس نال وی اس سیزن وچ سیب شیب لگی جانے۔ تے کچھ دیہاڑیاں بعد سیب نا وی سیزن آئی جاسی۔ اس نے بعد تساں نال تکو بوٹا مالٹیاں نا، تے اے سیزن ہونا ہے، موسم ہونا ہے، مالٹیاں پر پھل شل لگنے۔ اس نے بعد نال تساں تکو لوکاٹ، لوکاٹ نے بوٹے پر وی پھل لگی چکے، مطلب پھلاں نے جیڑے بوٹے ہے نا اکثریت، او اس سیزن وچ انہاں پر پھل شل لگی جانے، تے انہاں پر پھل شل لگنا۔ اس بعد امرود نا بوٹا، اس نے بعد میٹھے، اس بعد تساں تکو ہے آڑو، ہر چیز جیڑی ہے نا اس سیزن وچ تیار ہونی ہے، انہاں پر لگنے پھل۔ تے پھر او اگے کچھ عرصے بعد جیڑا ہے نا پھل شل آئی جانا۔ اس نے بعد انجیر وغیرہ جیڑے نا، او وی اس موسم انہاں پر پھل لگنے، او وی تھوڑے عرصے بعد جیڑا تیار ہوئی جاسن باقی پھلاں نال۔ تاں اج نی فوٹیج چیک کیتی ایسی ہے موسم بہار پر، کہ موسم بہار پر کس ہر طرف ہریالی ہریالی آئی جانی ہے۔ اے ہریالی نہ صرف بوٹیاں وچ نہیں، تساں زمین پر تکو اتھا وی ہریالی آئی جانی ہے۔ تے یقیناً اج نی تساں فوٹیج کیتی ہوسی ہے بڑی پسند، تے تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔